ہاں، تیݙا گھر کتھاں ہے؟ بند تے۔ بند تے؟ کیا کریندے توں؟ کباڑ۔ کتنا تھی ویندے ݙینہہ اچ؟ تے ݙیکھو، غریب ٻچہ ہے، سویر نال اٹھدے، سارا ݙینہہ کباڑ چݨدے، کباڑ چݨ کے ولا شودا 100، 200 کٹھا تھیندے، ولا اپݨے گھر دا خرچہ کریندے۔ سکول پڑھدا پئیں کا نا؟ سکول پڑھدا ہم، ہݨ چھوڑ ݙتے۔ چھوڑ ݙتے؟ کتنے تک پڑھیا ہاویں؟ حالے نرسری اچ ہاں۔ نرسری ہے؟ غربت دی وجہ کولوں نہ اے ٻچے پڑھ سڳدے ہن، نہ انہاں دا کوئی کھاوݨ اچھا ہے، نہ پاوݨ اچھا ہے، نہ صحت اچھی ہے۔ خدا دا واسطہ ہے، انہیں غریبیں دا خیال کیتا کرو، انہیں دی امداد کرو۔ چھوٹے چھوٹے ٻچے ہن، آخر اے وی کہیں دے ٻچے ہن، انہیں دا وی دل آہدے اچھا کھاؤں، اچھا پاؤں، اچھی تعلیم حاصل کروں۔